سر بہ برے تو کوپی چاہ بنائینے، سوال پیداک نہ بیا، دروگ رچانا، بلائیں ٹونگی پیری چیز آنا۔ تو وتی نیکیاں برباد مکنت۔ ایشی چی بعد کہ شما محنت کنت اور شما وتی قسم آنا یکی دومی دخل دیگ و بہانے واسطے استعمال مکنت، یکی دومی را فراڈ کنے، رد دیے، اور یکی دومی نیچا پیش دارے کے واسطہ، یک دومی را دور دے کے واسطہ عہد مپروشے کہ ادا چی در کے اودا روے، بلے آ طاقتور بی، ای کمزور بی، چو مکنت کہ ہمودا کہ طاقت ہیں، ہمودا بس روے تو وتی عہد و وتی کوہنی دوستی و سنگتی و وتی چیزیں یلہ دیت۔ ہاں، اگر ترا معلوم بی کہ حق و باطل ہیں، تو ادا بوتے کہ باطل بوتے، ادا حق ہیں، دگہ چیزی۔ لیکن صرف دنیا لالچ، دنیا فائدہ خاطر ای وڑ کنگ، یہ شر نہیں۔ حق و باطل دگہ چیزی، آئی توکا گپ نہ بوگ انت۔ یعنی اودا کہ تو زانے کہ مقصد اشیں کہ صرف دنیا لالچ خاطر تو وتی مطلب اشیں کہ دوستاں یلہ دیے، عہد و سوگنداں پروشے، یہ شر نہیں۔ اللہ پاک فرمائیں، یہ وڑ مکنت۔ من اللہ شمے واسطہ قیامت تا پدا سجیں چیزاں پچ کئیں اور من اللہ شمے امتحان گرگا انت اور پدا قیامت تا شما چی چی جھگڑا کتا، یہ درو شمے دا فیصلہ بنت۔ یہ درسیں یک یک چیز تر دا جست و پرس بیت۔ لہذا مسلمان ہمائیں، اللہ رسول فرمائیں، لا ایمان لمن لا عہد لہ، آرگ نے عہد نبو، زبان نبو، آرگ بزاں ایمان نیست۔ تر وقتی کہ عہد نہیں، گڑا بزاں تر ایمان نیست۔ نو جو مروچگیں درس ہے، ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن يضل من يشاء ويهدي من يشاء ولتسألن عما كنتم تعملون۔ اگر اللہ بلوٹتیں شمارا درسانا یک کتگت، یکیں فرقہ، یکیں جماعت، یکیں اسلام سرا، یکیں دین سرا، یکیں طریقے سرا، اگر اللہ بلوٹتیں، یعنی زور و زبردستی شما یکیں وانگو بوت نہ بوتگت۔ لیکن اللہ ای وڑ نہ کتا، اللہ پاک ای دنیا را اختیار سرا کتا، تو ایمان کار شر، بی ایمان بے شر۔ دوئیں راہ ترا داتگ انت۔ ای کچائیں راہ، ای پکائیں راہ، کجام راہ روے؟ ددڑے راہ ترا وش بی یا پکائیں سیدھائیں تچکیں راہ ترا دوست بی؟ دوئیں راہ تئی واسطہ ایر انت۔ تو چی لوٹے؟ سمجھتے نا؟ تو ای پیم مطلب اشیں کہ اللہ پاک ای دنیا نظام ارید کتا۔ چیا؟ دنیا دار العمل انت۔ سمجھتے نا؟ دار العمل توکا ترا اختیار کہ مبی گڑا تئی فائدہ چی؟ بزاں دار العمل ترا اختیار نہیں، تو مجبور ہے۔ سمجھتے نا؟ تو کہ مجبور ہے، ظاہر ہے کہ مجبوری توکا ورچی رسی مردم ورتا۔ مثلاً یک مردمی قید ہے، قید توکا آرا دال دیے شر، آرا نگنز دیے شر، آئی ار مطلب سبزی دیے شر، آو مجبور ہے۔ لیکن وتی ودا کہ آزاد بی، آئی وتی خوشی ہے، چاہے دال بوار روچ، آزاد ہے نا۔ تو اللہ پاک دنیا توکا ترا آزاد کتا، ڈال ورے شر، گوشت ورے شر، ماہی ورے شر، چنا ورے شر، چی ورے۔ تو دنیا توکا تو نیک بے، بد بے، اللہ ترا دنیا توکا یعنی با اختیار کتا۔ تو اللہ گوشی، مگر بلوٹتیں شمارا درسانا ما اسلام سرا پہ زور۔ سوال پیدا نبی کہ تو انچی انگو آنگو بوتی نہیں۔ لیکن ای وڑ من نکتا، چہ دنیا دار العمل انت۔ جنت و جہنم بنتگا، قیامت دار الجزا انت۔ ادا تو وتی سر و ہوشے گما زندگی بگوازیں، ادا شریں وڑی زندگی بگوازیں۔ ولکن یضل من یشاء، اللہ بلوٹی کیرا گمراہ بکاں، و یہدی من یشاء، بلوٹی کیرا ہدایت بدا۔ نو ادا مردمے ذہن بے گڑا اللہ کے کیار گمراہ کن، گڑا آئی دست چہ رسی۔ اللہ کسر گمراہ نہ کاں، ہما ٹیما گمراہ کاں وقتی کہ تو بالکل حق ءَ یلہ دیے۔ تو انچو کنے کہ یعنی سر وت بے، نو اللہ پاک ترا گوشی، مہر جتا تئی سرا برو۔ اللہ پاک ءَ اے دنیا توکا دین ایر کتا۔ قرآن استاں، حدیث استاں، علماء استاں، شیخ القرآن، شیخ الحدیث، مفتیان عظام درو استاں۔ تو وقتی کہ سجیں راہ را شارٹ جنے، اے درسینانا تو پشت دیے، اے درسانا تو مطلب اشی کہ یلہ دیے، ویل کنے، تو گوشے نا ما وتی پیمیں راہ کے گڑا ظاہر ہے۔ اللہ پاک چی چل ٹھیک ہے تو بکن، سمجھتے ہیں نا؟ تو وتی مطلب اشی کہ بکن ہرچی کہ ترا کنگی۔ تو ہمیں پیم مطلب اشی، نوں پدا اللہ پاک مردمارا گمراہ کنت۔ اگر تو ہدایت لوٹے، اللہ تی ترا ہدایت دنت۔ سمجھتے نا؟ ولکن اللہ یہدی من یشاء، اللہ اصول۔ ولتسألن عما کنتم تعملون۔ البتہ شمارا ضرور جست بی ہما کارانی کہ شما کتگ انت۔ کسی مہ سمجھی کہ ما کاری کہ انو بس خلاص ہو، نا، نا۔ یک ذرہ برابر، یا بنی انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأت به اللہ۔ حضرت لقمان وتی چکارا نصیحت کو، منی چک، ارزنی دانے برابر اگا تو نیکی بدی بکنے، آ صخرانی توکا بہ بی، سنگانی چیرا، دریانی توکا، آسمان و زمین ہر جا قیامت اللہ پاک کاری۔ تو یاد بداری گپا، ای پیم نہیں کہ انسان بسمجھی کہ مارچی کو بس ختم بو۔ نہ، نہ، اگا توبہ کنے، ڈیلیٹ کنائنے، وتی معاملہ صاف کنے، دگہ چیزی، باقی تی چکا بو گڑا بزاں ہیر انت۔ ولا تتخذوا أيمانكم دخلا بينكم فتزل قدم بعد ثبوتها وتذوقوا السوء بما صددتم عن سبيل الله ولكم عذاب عظيم۔ وتی قسمانا دھوکہ دیگے ذریعہ استعمال مکنت کہ شما ای وڑ بکنت کہ یکی کہ آ جمتا پدا آئی جمع خراب بیت، کہ یک مردمی آرا تو شترینے جمگا چی بعد۔ مثلاً شنگ انچیں کاری کنے، دگری ترا دیکھا دیکھی آ بھی انچو بکنگو۔ دگری گوشی یار ساری مارو ترستا، ای چیز نو کہ ایشی کو ترا دیستی کتے گو۔ ہر کاری چہ بھی بیت۔ شروع آ کار مطلب شنگ مردم شرما شرمی نہ کنا، گندا کہ بوگا ہیں، پدا دروگ کنا۔ وقت و زمانہ کے سوچتا کہ جنین آدم سرعام سڑکاں سر ناچ کنا۔ عمران خان دنیا را پیش داشت، نو ہیچ شرم گپ نہیں۔ ہیچ شرم گپ نہیں، سرعام آئی وتی مجلساں توکا، دیواناں توکا، وتی دھرنانی توکا دنیا را پیش داشت کہ چوشیں کاری نہیں، شو چیا ایشی توکا لج کنے۔ بیچاری دنیا پدا ہیچ نو عیب سمجھگ نہ بیت۔ یہ مثال من دیگا ہوں تاکہ دنیا بزاں ہر برائیں کاری شروع مردم آئی چی مطلب اشیں نہ کنتی، رندا کیا پہلی تے چو مشکل نہیں۔ رندا پدا نو آئی ار ہرکا کو ہچ برا بھی نہ سمجھی، رندا آئی ار کس خرابی نہ لیکیت۔ تو اللہ پاک فرمانی چو مکنت کہ شما وت مہ وتا چوشیں وتی سوگند و قسم و وتی دین و طریقہ یلا مدیت کہ بشترت تو دگری یکی کہ ثابت قدم آ بھی شمارا دیکھا دیکھی بشتریت۔ آ بھی مطلب اشیں کہ وتی پادگانی جمگا چی بعد پدا آ بھی پش بکپیت۔ آ بھی شمارا گندگا چی آ بھی راہ رد بکن۔ چو مکنت۔ وتذوقوا السوء، شمارا ای چیزانی تام گڑا پدا برائی توکا ملنت۔ ای گپانی سزانی تام شمارا چشک گڑ بیت۔ بما صددتم، ہما چیزی کہ شما دارت، عن سبیل اللہ، مردمان چہ اللہ راہ۔ اللہ راہ چہ جو شما مردمان دارے، اشانی سزا بھی شمارا پدا ملیت۔ پدا گڑا چیشا قیدی نمبر 804۔ سمجھتے نا؟ پدا ہمیشانی پدا مردم انچو عقل شتا، ہمیں مطلب چیزا خوشی چوٹ کشتا 804، مطلب گلیں کہ مرد 804 ہے، مطلب یعنی کہ شرمے گپی۔ پدا وتی شرمندگی بچے کے واسطے چیشی حضرت یوسف جیل بوتا، حضرت یوسف چیئے تو کیسا جیل بوتا، تو چیئے جیل ہے؟ وتارا نو نندی و یک پیغمبری مطلب ثابت کرتے کہ حضرت یوسف جیل بوتا۔ ہر کسی جیلا فرق ہے، حضرت یوسف چی کیسا جیل بوتا و تو چی کیسا جیل ہے۔ تو منی عزیزاں، برال سمجھگ لوٹیت کہ اللہ پاک بالکل وش نبی کہ تو مردمانا چہ اللہ راہ چی دور بدارے و مردمانا دلیر بکنے چہ اللہ راہ۔ بلائیں بلائیں عالمانا نیم نام بندگا مردمانی دپا بدے کہ بلائیں بلائیں عالمانا نیم نام ببان، دگرارا الزام بجان، دگرے عزتا، دگرے پاگا انچو یعنی پمبولی بکن۔ او دگرانا بھی انچو یعنی کہ ببنائیں کہ بلے آ بھی انچو کننت۔ اللہ کرا ایک نظام، مذاقی نہیں۔ اے نہیں کہ تو وسرا وت مردمانا مطلب شی بدتمیز بنائیں۔ اے نہیں کہ تو انچی کردار کنے کہ مخلوق میں وڑ ببن۔ نہ کنے آ کاری کہ آ کار قوم واسطے نقصان بہ بیت۔ آ کار کہ باندا قوم آرا برائی مہ سمجھیت۔ مکنے تا چیز قوم انچی تباہ بنت۔ سمجھتے نا؟ آ قومی کہ تباہ بی، آئی شروعات ہمیں وڑ بیت کہ آ انچی کار کنا کہ آ کار چہ ساری نہ بوتگنت۔ کجام زمانہ مطلب میں بلوچانی توکا جنین آدم دنیا دیستگنت؟ نو تو بچار، جنین آدمانی ڈنے دراگ نو ہیچ مسئلہ نہیں۔ مستقبل پدا بچار چی بیت۔ تو یعنی وتی ہما روایات، وتی ہما رواج، وتی ہما جو دین، وتی ہما طریقت، وتی ہما ثقافت مردم باید بزانت۔ چچو برا ما ہمے چیئے بارا ہمے جو کلچر ڈے مارچا بھی مشی بارا گپ جتا کہ طریقے سے دنیا دیما بلوچی جنین آدم ناچ فرما، عجیب۔ سمجھتے نا؟ کہ میں کلچر کجام بلوچ کلچر بوتا کہ درآمد دیما ناچ بکن؟ یہ بلوچی کلچر ہی نہیں۔ سوال پیدا نہ بیت کہ بلوچیں جنین آدم گوں وتی دوچیں گد و گوں وتی ثقافت درآمد گندگاں کہ آ بلوچن ناچ رہی ہے، یہ کوئی غیرت گپے؟ لیکن چی تی دماغ جتا نا، اللہ پاک فرمانی مکنت چو۔ ای کاراں، ای کرداراں مکنت کہ دگہ یک مردمے آ کدی نہ سوچتا کہ من ڈنا در بیاں چو بکیں، آ بھی ابا درو دراگاں، نو آ دور نہ انت دقیانوسی، شما مارا نیلے بچا سجا کلچر کنگا، کلچر ڈے کنگا، سجا مطلب اشیں کہ دنیا گما ہمشانہ مڑ چلگیں، ظاہر ہے کہ آخر کے درو ہمیں وڑ بنت۔ مچ مچا گندی رنگ زوری بلوچی گوشاں۔ تو یعنی ہر چیزی مردم کمو عقل بکنت، آیا تی بلوچی کلچر ہمیں بوتا؟ تی بلوچی کلچر ہمیش انت کہ تی جنین آدمانی مود گندگ ببن کہ آ مود انت۔ آئی مود، آئی پٹ گندگ ببن، درآمد بگندنت۔ شرمے گپی۔ لیکن چی؟ اگر تو گپ جنے گوشی، یار، یہ دقیانوسی مردمی۔ سمجھتے ہیں؟ دقیانوسی سوال نہیں۔ ترا اللہ تی دینا تی شریعت تا چلو، تو اگر شریعت تر مثال اللہ مکان یک مثالی، تو اگر یک نیمگے کنے، بلے تی جند بلوچی روایات کے خلاف ہے چیزیں۔ بالکل تی بلوچی روایات تی ترا نیلی چیز کہ تو مطلب اشیں کہ غیرانی دیما مطلب اشیں ظاہر بہ بے۔ یقین بکن۔ تو مننے نہ مننے کہ تی روایت ترا نیلنت۔ لیکن چی ای بلائیں خرچہ بوگا انت کہ روایت بپروشنت۔ تو لوگا چی درائے، چادر و چار دیواری چی درائے۔ تو مطلب اشیں کہ ہمیں وڑا مطلب اشیں کہ عام جو دنیا ہے لوٹی تو بھی انچو بہ بے۔ لیکن بایدیں کہ مردم عقل بکن، سوچ بکن کہ مئے ثقافت نہیں۔ تو مننے نہ مننے کہ تی ثقافت نہیں، تی طریقہ نہیں۔ ثقافت ہما چیزا گوشاں کہ مرچی چی ساری تی پیرک جو وفات بوتا، اگر آ زندگ کنگ بی، آ بگندی، آ بگوڑیت۔ ہیچ مئے زمانہ اچو نہ بوتا۔ میں وہ نہ سوچتا کہ مئے جنی چک ڈنا در کائیں۔ تئی پیرکی زندگ کنگ بی، اگر آ حیران بی، گڑا بزان آ چیز تی ثقافت نہیں۔ ہاں، اگر تئی پیرکی چہ قبرا در کے آ بوشی واقعی، گڑا ثقافت تی۔ انچیں انچیں علاقانی توکا جنین بازار کس نہ دیستگاں۔ نو جنین آدمانی مطلب شے کہ بازار تو برو، یقین کر رش وجہ چی مردین آدم، جنین آدم، یعنی کہ بالکل ٹکر تک ورت۔ لیکن گپ کہ جنے گوشی دقیانوسی مردم۔ اے نیلن ترقی ہے۔ ترقی اگر ہمیں چیز نام ہے، گڑا مبارک بہ بیت۔ تو برحال اللہ پاک ترا منع کنت، باقی تو تی وزن حق۔ اللہ ترا نیلگائیں۔ اللہ پاک فرمانی گما اللہ کتگیں وعدہ کہ منی گما جو وعدہ بوتگاں۔ اللہ وعدہ ہمیشیں کہ جنین پردہ بہ بیت۔ وقرن فی بیوتکن، جنین پردہ بہ بیت لوگانی توکا۔ ضرورت دگہ چیزی۔ ضرورت و اعتکاف والا کہ ضرورت ہے توکا، مطلب کہ بیمار بی، آ بھی مجبور ہیں کہ اسپتال روت۔ جنین آدم عدت توکا بہ بی، آ بھی مجبوری اسپتال برگ بیت۔ تو مقصد گپ کہ مجبوری دگہ چیزی۔ بلا ضرورت مجبوری مبیت تو انچو جنین آدم مطلب شیں کہ اگر ڈنا و آ مطلب شیں کہ یعنی ما کہ مودے گپاں تو بزن مود گونڈے گپے نہیں کہ ای مودان دنیا گندی اور چی فائدہ؟ یہ شر کاری نہیں۔ سمجھتے نا؟ تو اللہ ترا منع کنگے، باقی تو تی وزن۔ اللہ پاک فرمانی گڑا من شمارا شمئی کارانی سزاہاں، ای کارانی گپاں شمارا من تاما چاشینی، ہمیں چیزی کہ شما مردمان اللہ راہ چی دارت، یعنی اللہ چیز منع کتا، سمجھتے نا، شما مردمان شما بکنت، یہ اللہ راہ دارگ بو نا، تو بزن مردمانا دلیر کنگا کہ اللہ راہ یلہ دے، راہ ہمیشہ کہ من شمار پیش داری۔ ولکم عذاب عظیم، گڑا شمے واسطہ عظیمی عذاب تیار انت، عظیمی عذاب تیاری بکنت۔ قیامت اصل چیز ہے۔ دنیا توکا ہر وڑ مردم بہ بی دنیا گوزیت، لیکن قیامت جو عذاب دیگ باں مردمارا، یہ وڑے چیزانی پشتا گڑا اللہ پناہ بدنت۔ اگر ترا ایمان قیامت سرا گڑا وتر سنبھال۔ اگر نہ تو گشے نہ، یہ ملانی گپ دقیانوسی گپ، گڑا ہر کوتی وز۔ سمجھتے نا تو کیرا گرودار کت کنے۔ تئی کار صرف گشگ، اللہ پاک فرمانی، او منی نبی تو صرف بگوش، ہدایت من اللہ دست ہے، کسی زوری نہ زوری، آئی وتی کیف انت۔ ولا تشتروا بعهد الله ثمنا قليلا، مزورے اللہ عہدانا کم و قیمت سرا، بہا مکنے اللہ عہدانا کم و قیمت سرا۔ یعنی اللہ گوا جو کتگیں عہداں پہ کم و قیمت سرا ایشاں بہا مکنت۔ انما عند الله هو خير لكم ان كنتم تعلمون۔ بے شک اللہ کرا ہما چیز است کہ شمے حقا بہتریں اگر شما بزانت۔ اللہ جو ترا روزی داتا، تئی جو تنخواہیں حق و سچیں، آ تئی واسطہ بہتر انت۔ اے نہیں کہ تو گشے بھئی تنخواہ منی مسوری، بس من برزا چی بزوری۔ ترا گورنمنٹ ءَ نوکری داتا چی واسطہ؟ ترا تنخواہ دیگے چی بھی ڈیوٹی کنگے واسطہ، ہمیں فارمانی دستخط کنگے واسطہ، ہمیں مردمانی کارانی کنگے واسطہ۔ ای تنخواہ نہ، اگر منا کار فرمائے، گڑا منا برزا بدیت۔ گڑا من شمے کاراں کہ آ تنخواہ نہ سوریت۔ برزا چی خوب مل لگائیں تھی۔ سمجھتے ہیں نا؟ تو ای چیزا اللہ پاک ترا سمجھائینگا انت۔ ہما چیزی کہ جو اللہ ترا دیگا انت، تی حق و سچی تنخواہ، ہما تی واسطہ خیر اگر تو بزانے۔ ما عندكم ينفد وما عند الله باق۔ آ چیز کہ شمے کرا ایں، آ ختم بی، آ چیز کہ اللہ گورا ایں، آ پش کپیت۔ آ کہ حلال ایں، ہما حقیقت ایں، آ کہ حرام ایں، آ تباہی انت۔ حرام پدا سر و شاہ کشی، حرام پدا تباہی کن، ترا نقصان داں۔ تئی آئندہ قبر و آخرت بھی ترا نقصان دنت، تئی نسل بھی نقصان دنت۔ اللہ پاک فرمانی، ما عندكم ينفد وما عند الله باق، آ شمے کرا ایں ختم بی، آ کہ اللہ کرا ایں پش کپی۔ ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون۔ البتہ ما بدلہ دیاں مردمانا کہ آ صبر کننت، آنی اجر کہ آ شریں وڑیا صبر کتا، آ وتی کارانی توکا شریں وڑ کننت۔ آہانا ما آنی حقاں دیاں ہما کاری کہ آ کننت۔ دو مردماں یکیں پوسٹ سرا ایں، یکی حلال وا، دومی حرام وا۔ حرام والا ماڑی بستہ، دنیا ملکانی توکا آئی جائیداد انت۔ حلال والا صرف ہمینچکیں کہ وتی لوگا گزارہ کنت، حتیٰ کہ اگر بچارے سالانہ زکات بھی مستحق انت۔ لیکن اللہ پاک فرمانی، من ترا تئی ہمیں صبر وجہ کہ تو حرام نزو، تو ٹیبل چیرے زر نزو، تو برز رشوت نزو، تو حرام خوری نکو، اشی ترا من بہترین بدلہ دیں۔ تئی اولاد آئندہ تئی نسلانی توکا اللہ پاک شریں شریں تئی نسل پیدا کنت، تئی نسلانی توکا اللہ پاک یعنی شریں عزت داریں نسل پیدا کنت۔ دنیا توکا زر کمائینگ مطلب شی، مقصد ہمیش کہ انسان پہ عزت بہ بیت۔ سمجھتے نا؟ وقتی کہ ترا زر است و حرام زر تو ترا عزت نہیں معاشرے توکا، قبرا ترا عزت نبی، موت ٹیما ترا عزت نبی، آخرت ترا عزت نبی، فائدہ چی؟ تو اللہ پاک فرمانی، وتی حلالیں زر گزارہ بکن، چہ ہمینچکیں۔ وتی حلالیں زر سر وتی زندگی بگوازین، وتی حلالیں زر۔ تو یعنی اگر تو غورے گوں بچارے، مرچی مئے معاشرہ رے سجیں گپانی ضرورت انت۔ مئے معاشرہ مرچی انچو بگڑتا، آ گوشی بس بھئی تنخواہ مسوریت، بس برزے رشوت چی وتی زندگی بگوازین۔ تو شاید جست کن بھئی تئی تنخواہ چینچکیں؟ تنخواہ 80,000 لکھیں، بر لوگے بچار۔ برو شی عیش عشرت ہم چا آخر کجا چی؟ سمجھتے نا؟ ای درو ہما جو ناجائز کمائی۔ سمجھتے نا؟ کالا دھن، ناجائز کمائی، سیاہیں کمائی۔ تو یاد بدارے ای گپا، رشوت جو تفسیر ایں، أخذ الأموال على فعل ما يجب على الآخذ فعله وفعل ما يجب عليه تركه، یعنی ہما کار کہ تئی ذمہ واجب ایں، آ کارے اگر تو برزا چی اگر مطلب چی زر بگرے، ای تئی واسطہ رشوت و حرام۔ آ چیز کہ تئی سرا لازم ایں، آئی عوضا رشوت تو زرت نہ کنے، تو تنخواہ زورگائے، ہما عہدہ سرائے تو، ہما تنخواہ چی برز جو تر رسی تئی واسطہ جائز نہیں، ای رشوت تعریف ایں۔ اور ہما کار کہ ترا یلہ دیگی، ہما کار سرا اگر تو زر بگرے، ای بھی رشوت ایں۔ مثلاً یک چیزی ترا کنگی نہیں بھئی، ناجائز ایں۔ تو گوشے بھئی من اشیا ٹہینی، ترا من انچو بدے۔ ترا شریعت و نہیں لگا کہ تو چون ٹہینے کہ ناجائز ایں، تئی مطلب جائز و نہیں۔ سمجھتے نا؟ یعنی برزا تو کجام بھی کاری بکنے جو تئی حدود چی ڈن زر بگرے، تئی واسطہ حرام۔ ای گپا یاد بدار، اگر ملازم وتی ڈیوٹی توکا ڈنڈی جاں، آئی واسطہ تنخواہ حرام بی، ہمینچو کہ ڈنڈی جاں، ہمینچو حرام ایں۔ مثلاً 8 گھنٹہ توکا 2 گھنٹہ ڈنڈی جاں، 2 گھنٹہ جو زر بنا حرام ایں۔ نو مرچی چون ایں، ملازم، مچی ہمچو ملازم، ماہی 2، 2 ہزار بدے یا دیمے مردم جو نشتہ، بس برو وتی کاروبار بکن۔ مچی ہنچی مردم دبئی مسقطا نوکراں، ادا تنخواہ گرگا انت۔ مچی ہنچی مردم کہ رواں جالگی و کجا کجا کاراں، اے ڈپو مپو چلائینگا، ادا گورنمنٹ بھی ملازم ایں۔ زندگی بھر ڈیوٹی نہ داں، چہ 2000 کلدار دیگا ایں۔ مچی ہنچی ٹیچر کہ 2، 2 ہزار، 3، 3 ہزار دیگا ایں، بالکل نہ داں کہ کجا ایں منی اسکول۔ لیکن برزا آ زر رسگا ایں، ہما جو 2، 2 ہزار گرگا ایں، آئی باری واسطہ چیچو جمع بی۔ آ دلا گلیں کہ ما عیش کنگا آں۔ I am lucky man۔ تو لکی مین ہی نہیں۔ سمجھتے نا؟ لیکن چی تئی سمجھ کارا نہیں۔ سمجھتے نا؟ تو سکیں بدنصیبی ئے، بلے ترا سمجھ کارا نہیں۔ اے درو ترا حساب کتاب دیگی، بلے تئی سمجھ کارا نہیں۔ اور تو کہ ڈیوٹی نہ دے، تنخواہ گرگا ئے، تو 2000 کا دیگا، پر 2000 تئی تھوڑی تنخواہ حلال بی۔ بالکل ترا حرام تو چکان وارے نہ گئے۔ یعنی مخلوقات خواہ مخواہ بیل مجھے مار۔ یعنی چی فائدہ؟ حلال کمائیں۔ سمجھتے نا؟ حلال کمائیں۔ حلال کمائی توکا مطلب اشی کہ یعنی کہ بہترین چیزی۔ یک دوست یا گپ جا گوشی، یک یک ڈاکوئی بوتا۔ سمجھتے نا؟ اے مطلب اشیں کہ یک انچو عام مردم، یعنی سمجھ شوانگی ہے، انچو گوما مطلب اشیں کہ گپا بھی گوشتی کہ یار، اے دکان مردم بلوٹی مردم سک برابر بھی۔ انچو یعنی گپ گپے توکا۔ تو گوشتا کہ تو لوٹے وہ حرام با، حرام ہے، فائدہ چی بھی؟ یو حرام با، ایتی جانا حلال و نہ با۔ تو مطلب اشیں کہ اگر وقتی طور پر سیر بے، بلے تی واسطہ حلال و نہ با۔ گوشی ہمے شوانگ ءِ گپا چی شی توبہ کتا۔ سمجھتے نا؟ ہمیشی انچیں دردے گوں ہمے گپا را جتا۔ یعنی صاف ظاہر ہے، انو تو وقتے رو دکانی لوٹے مثلاً، مردمی تو کوچی لوٹے تر 5 لکھ مثال ملے، مثال دیگا۔ لیکن یہ حرام زر۔ تو کجام بھی وڑی اچ لوٹ ماری کو حرام زر، نو حرام زر سرا مطلب یہ سیر بوئی کوئی کمال ہے۔ یہ کوئی کمال گپے نہیں۔ کمال ہمیشیں کہ تو محنت بکن، حلالیں زر، اللہ تی روزی برکت مان بکن، تو سیر ببے، ای کمال انت۔ کمال ای نہیں کہ تو دگرے برو، اونا بچوش کے کمال ہیں، کمال شم نگوشن۔ سمجھتے نا؟ مروچی دور ہمیں چیزیں دور ہیں۔ عمران خان زمانہ زر بدے تر کجام عہدہ لوٹے تر داں، چپ دو تر تو کمائیں نے۔ اور گوشی ما انصاف، نام تحریک انصاف، انصاف ہمیں چیز زر گوشو۔ یقین کن، شم بلائیں بلائیں عہدانی سر زر زرتا مردم لگائیں تا۔ انو یک مردمی کہ کروڑ داں، 2 کروڑ، 10 کروڑ داں، تو آرا کرسی دا، تو چیش یا اود انصاف کت۔ عجیب یعنی، مخلوق شعور بند انت۔ من نوشیں کہ ای دوئیں برات نواز شریف وغیرہ، ای دودھ کا دلارا، ہر کس چہ غلطی کاں، اودی سزا گندی۔ ایشان بھی دنیا شر سزا دیستا، دنیا توکا شر ایشان بدنامی و نوشی دیستا، گو ہر کس چہ ہرچی بکنت۔ بلے ایشان وہ نوشتا کہ ما انصاف والا، ما تحریک انصاف کا، سمجھتے نا؟ ای وہ نام داتا کہ ما انصاف کن، من تحریک نام تحریک انصاف، انصاف ہمیں چیز در بشا کہ فراگوگی دنیا زر نہ بزور بتچی۔ انصاف ہمیشہ کہ تو یعنی کہ ہمیں پیم دنیا چلائیں۔ یک بلائیں پنجاب صوبے وزیر اعلیٰ بکن بزدار آرا کہ آ وت گوشی من زندگی نزانی کہ ای چون من ہچ تجربہ نہیں، ترا صرف آورتا سارا کی کوتا کار کرو دگرن۔ آ پنکی پیرنی و بگر و بدارا کار کنا، تو صرف سارا کی ببو بس کرسی سرا منن دنیا صرف فوٹو ببو تن کے تئی کمال وجہ چی آورتا۔ یقین کن پوری دنیا حیران بوت کہ ہر کا حیران ایک مخلوق نیٹا سرچ کتا، ایشی کوئی خوبی ہے؟ شتا یکی چتا آورتا وزیر اعلیٰ بنائیں تا۔ یہ وڑ تو دنیا را چلائے نے، دنیا رد دیے۔ او ما حیران ہو پتہ مخلوق ہمیشہ منو کت۔ چیا ایاک نعبد و ایاک نستعین وانیت۔ ایاک نعبد و ایاک نستعین وانی پدا جنکاں کہ ناچ داں ادا چمی بند بند۔ یعنی عجیب، یعنی ترا یعنی ہچ شعور نہیں تھی تو کا۔ تو نگندگا ای سجیں جنکانا نامحرمان دیما ناچ کنگا ہے۔ آ بھی ایاک نعبد و ایاک نستعین چی پاد، یعنی دین مذاق۔ ای وڑ و طریقہ ہی نہیں۔ سمجھتے نا؟ مخلوق یعنی ہمیں پیم انت۔ وتی زندگی ار بس ہمیں وڑا مخلوق گوازینگا کہ بھائی ما ہرچی کنا رواں انت۔ ما ہرچی کنا، ما ظلم کنا، ما ہرچی کنا، ما ہر پیم کنا، بس رواں چو و نہیں۔ دوران بقا چو باد صحرا بگذشت، تلخی و خوشی زشت و زیبا بگذشت۔ پنداشت ستمگر که جفا بر ما کرد، بر گردن او ماند بر ما بگذشت۔ ہرچی کنے بکن، تو ظلم کنے، جفا کنے، ہرچی کنے، آخر کے پدا تئی گردن آ چیز دیر بیت۔ آخر کے آ چیز پدا تئی چک و گردن بھی، یاد بداری گپ۔ تو اگر وتی ملازمت دوران ظلم کنے، وتی وردی گورا کنگا ظلم کنے مردمانی سرا، یا کجام وڑیا وتی یعنی کہ تو ناانصافی کنے، ای تئی چک و گردنے۔ دنیا توکا اگر ترا اللہ نگے ڈیل دا، آخرت تا گڑا ترا اللہ گی۔ گرگا ترا اللہ پاک ضرور گی، گپا یاد بدار۔ ناممکن گپی، سمجھتے نا، کہ اللہ ترا یلہ بدنت۔ یکیا چہ زدا چہ یکے چکارا ترون توکا دور دات، ای اصل حقیقی واقعہ۔ رندا پدا وقتی کہ چیا چکار ترون کو وتار چکی نہ بوگئے۔ رندا اللہ چک دات، اشی لوگ چکاں بن گیت۔ اشی گڑا چی ڈائیلاگ جت، اللہ آئی مات بیال بو، دنیا بیال بو، بلے اللہ تو بیال نہ بے۔ یقین بکن، دنیا توکا تو ہرچی کنے ترا پدا آئی ریٹرن ملیت۔ ظلم ظالما را روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بیوساں، بوجیگ تئی ہوں پرشتگیں باندا زرا کپیت۔ اے گپا یاد بدار، ہرچی کنے پدا آئی ریٹرن تئی واسطہ کیت۔ تو ہرچی چہ بکنے، اے ناممکن ہے کہ تو کشے ما ہرچی کہیں کہیں۔ نا، نا، چو بوت نہ کہیں، و نہ بوتگیں گپ پیچوں تو ہرچی کنے کنے۔ اللہ یک نظامی کتا، اللہ پاک ہر چیز نوٹ کنگا انت۔ ہرچی کنے کنی بینی بی، سمجھتے نا؟ ہرچی کنے پدا تو آئیے ہما مشینا گندے، یاد بداری گپا۔ یہ ناممکنات ہیں کہ تو شے مارچی کہیں خلاص، منا کسا نہ دیست، ترا اللہ دیست۔ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، ہر کسا کہ نیک کار کو، چاہے مردین آدمی بی بی، چاہے جنین آدمی بی بی، بشرطے کہ مومنی بی بی، فلنحیینہ حیاۃ طیبہ، گڑا مارا چونیں بہترین پاکیزیں زندگی عطا کئی۔ آئی زندگی سکون، خوشحال، آرام، برابر۔ تنخواہ کمیں، بلے اگر حرام نہ وا، اللہ گو ہمیں کمیں گو مارا سکون زندگی دنت۔ ای جو علماء، حافظاں، عالماں، مطلب تو برو ہر کہ جس کا تنخواہ چی چکی ہیں؟ واللہ کہ شاین تنخواہ 20,000 نگوزی، اکثر 10,000، 15 یا 20، 20 چی برز نگوزی۔ یقین بکن، اشارہ تو بگو تو 20,000 تنخواہ نندے، ایران بھی 20,000 گوشی منی یک روچے خرچ ہے۔ سمجھتے ہیں نا؟ 20,000 چون گزارہ بھی انسان ہے، بلے اللہ پاک اشانی چون گزارہ کنگا ہے۔ سمجھتے ہیں نا؟ ہمیں 20,000 چون گزارہ کنگا۔ یقین بکن، بلکہ شمارا یقین نہ کن، واللہ باللہ تاللہ، نوں من کہ گوشی یک مردمی یک جاگے چون سال مؤذن تنخواہ 4,000 کلداری، 4,000، 4,000 درہم نہ، دینار نہ، ریال نہ، ڈالر نہ، پاکستانی، یعنی کہ قائد اعظم محمد علی جناح پوٹو لگتا پاکستانی روپیہ، 4,000 تنخواہ تھی۔ یعنی تو حیران بے انچو سال مسیت بانگ داں، صفائی کان، درو کان، 4,000۔ سمجھتے نا؟ اینو یک انسانی زندگی انت۔ یعنی چون تو، یعنی کہ آنو مسیتا کہ یلا نہ چیا کہ آلوٹی منی قیامت خراب مہ بی۔ ما خدمت بھی کی دین ہے، مخلوقات اشی جی ناجائز فائدہ اس کا کم از کم تو بچار تئی لوگ خرچ چکے۔ یک مردمی تئی مؤذن ہے تو باید ہے کہ شما صفائی داشتہ درو تو آئی ار چون سال انت 4,000 نہ بڑھائیں۔ تو انسان ہمیش انت۔ تو بہرحال اللہ پاک فرمائنگا انت کہ اگر شما مطلب اشی کہ نیکی عمل بکنے، چاہے جنین آدم چاہے مردین آدم، بشرطی کہ شما مومن ہیں، من شمارا زندگی دئیں، پاکیزہ، شریں، بہترین زندگی۔ ولنجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون، بدلہ دیں شمے ہما نیکیں کاراں کہ شما کتگے، آنی بہترین بدلہ کہ شما کتگے۔ ادا معلوم بو کہ مومن اعمال اللہ پاک ایر کن، ورنہ کافر ہرچی نیکی کم بکن، آئی نیکین بدلہ میں دنیا را دیگ بیت۔ کافر بوشی ما مردم نان وارینی، کافر بوشی کہ ما سکیں سخاوت کئیں، دست پچی کئیں، کافر بوشی ما چچو اعمال کتا، ہرچ وڑ بکن، آئی اعمال قیامت تا پر آئی نیایم بو۔ ہاں، ادا دنیا توکا چکان اللہ پاک سر و روزگار کان یا دگہ وڑی یا مصیبت چہ اللہ پاک بچارین، دگہ ہزاروں کار ہستاں۔ مومن صرف اعمال اللہ پاک آئیارا آخرت تا، دنیا و آخرت آئی بدلہ دن، کافر ار نہ۔ کافر اعمالانی کوئی اللہ پاک را حیثیت نیست۔ سمجھتے نا؟ قیامت آر ہچ نہیں۔ فلا نقیم له یوم القیامت وزنا، قیامت آر ہچ وزن جند کے نبی، آئی اعمالان ہچ قیمت کے نبی۔ چا اعمال ہما شر ہے کہ تو گوں دینا، گوں اسلام کنے، گوں کلمہ، گوں ایمان، ایمان کے جند نہیں۔ باز سکھ ہستیں مردمان نان وارینگا ہر روچ ویڈو۔ یکی من یک چی گوشی واجہ سکھ روچی چچو مردم نان وارے گڑا جنت نہ رو، جنت روگے واسطہ ایمان شرط ہے۔ ایشی نیکیانی بدلہ اللہ دنیا اشرا دا، سیرا چی سیر تری کن، چکانی سیر کن، دنیا چکا اشرا اللہ پاک خوب دا، لیکن آخرت تئی نیاین گو۔ صرف نان وارینگ کافی نہیں پہ جنت روگے واسطہ۔ جنت روگے واسطہ شرائط ہستنت، ایمان اول ای شرط انت۔ یہ نہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم ترا ما منی بلے منی آخری نبی دگری۔ ترا ما منی تو پیغمبر یہ، بلے آخری تو نہ، تو من نعوذ باللہ آخری دگری۔ تو ہرچ نیکی کنے بکن، ہچ فائدہ قیامت تر نہ رسی۔ چہ تو اللہ اصول جند پروش، تو اللہ جند دروگ بند کو، العیاذ باللہ۔ اللہ گوشگا کہ منی آخری نبی محمد، تو مستر ہے، تو زانتکار ترے چہ اللہ چی، تو علم والا، اگر اللہ کرا علم ہے تو یعنی اللہ را تو نعوذ باللہ دروگ بند کنے۔ یک دروگی مردم یاد کو ترا دروگی دماغ کوپڑی دا تو اللہ راستہ را ہما دروگا را صبر کت اور اللہ ترا یلہ دنت۔ یہ گپا یاد بدار، اللہ ءِ گپ حق و سچ انت۔ اللہ کہ گوشی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، گڑا گپ اللہ ءِ انت۔ اللہ گوشی منی محمد آخری نبی انت، گپ اللہ ءِ انت۔ رندا اگر یکی در کیت وتا نبی بنائینی، گپ آئی نہ انت۔ لیکن چی؟ نو تو ہمیں سمجھتا کہ بس ہرچی کہ منا منی پتا پیرکا بلکا کماشاں گوشتا ہما حق انت۔ یعنی قرآن آرا تو یعنی یقین نہ کنے، قرآن ترا منی تو چمروکے، بلے گپ ہما کہ منی پتا پیرکا کتا۔ یہ وڑ نبی سمجھتے نا، یہ شینزو شگنز نہیں۔ فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ وقتی کہ تو وانے قرآن گڑا پناہ بلوٹ اللہ چہ شیطان رجیم چہ۔ ہر وقت قرآن وانے اعوذ باللہ من الشیطان الرجیم بوانت، ضرور بوانت۔ بعض مردم ہستیں علم کمی، دنیای گپی جان، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، میرے بھائیو، دوستو، بزرگو، ارے تو اعوذ باللہ چیا وانت؟ نہ تو قرآن وانگا، بسم اللہ بس کتیں، بلے علم نہیں نا۔ اعوذ باللہ قرآن گما خاص ہیں۔ وقتی کہ تو قرآن وانے، قرآن تلاوت کنے، گڑا اعوذ باللہ مشہور بکا۔ عام دنیا چیزاں بس بسم اللہ گما۔ قرآن واسطہ اللہ پاک اے چیز خاص کتا کہ تو بزاں قرآن الگیں، اللہ پاک اشرا یک عزت دات۔ وقتی کہ تو وانے قرآن گڑا شیطان رجیم، شیطان مردود، اشی چی پناہ بلوٹ، یعنی اعوذ باللہ من الشیطان الرجیم بوان۔ انه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون۔ شیطان زور نہ چلی ہما مردمانی سرا کہ ایمان کاراں وتی رب سرا توکل بھروسہ کنن، شیطان زور آنی سرا نہ چلی۔ تو کہ اعوذ باللہ وانے، شیطان تئی سرا زور جت نہ کن، شیطان مسلط ہستیں، بلے تو ہر تاچین گو اعوذ باللہ۔ آ کہ ایمان والے مردمانی سرا شیطان زور بالکل نہ چلیت۔ ہما کہ اللہ سرا توکل بھروسہ کنوکا شیطان زور و شیطان حملہ آنی سرا نہ چلیت۔ ہمیں وجہ حدیث توکا اللہ رسول فرمائے، انسان کہ شپا وپسی شیطان آرا سے، آئی مودان سے گک داں، چی وپس، یعنی وتی جنتر و منتر جان کہ وپس فجر پاتر آگی نہیں۔ نو انسان کہ اللہ رسول فرمائے کہ نو کہ مطلب شے پاد کیتے ہیں، اللہ ناما گی رو وضو کن، سمجھتے نا، رو تا تیار کن، یہ شیطان گک پچ باں رو نماز کن، نشاط شاطریں برابری۔ آ کہ گکانی گوما، آ پاد کے کسلان، ہشتا نوہا پاد کے، نو مطلب رو پچی شودی تو نو نانانی کارا واجہ دیما دیاں، واجہ فجر نماز نہ کتا، سمجھتے پدا ای پدا بلائیں مردمی، سمجھتے نا؟ فجر نماز نہ کتا، شیطان دوست و ساتھی، بلے بلائیں مردمی۔ آ بیچارہ کہ رو فجر نماز آ غریبی ہر کس دوست نہ کنت۔ سمجھتے نا؟ دنیا ہمیں پیمی۔ یہ دنیا ہمائی ہے کہ بس ہما پیم مطلب سی بھئی دنیا مطابق اب بچل۔ یہ دنیا ہمیشہ ہے۔ دنیا را پمیشہ ہچ ویلیو نہیں اللہ کرا۔ اللہ اسے اگر دنیا را منی کرا ویلیو بوتی، سمجھتے نا؟ گڑا من کافرانا پہ ورگ واسطہ گٹی آپ تک نہ داتگ ات۔ بلے دنیا را ویلیو نہیں، من وہ گوشی کہ من کافرانی لوگاں سور چاندی بکیں۔ بلے چونکہ پدا مسلمان فتنہ مبتلا با پمیشہ من چون نکیں۔ قرآن توکا اللہ پاک فرمائنی، اگر من بلوٹتیں کافرانی لوگانا سور چاندی بکتیں، یعنی کافران چو سیر کتیں نا۔ لیکن مسلمان فتنہ توکا مبتلا با پمیشہ اللہ پاکا مطلب اشیں کہ چو یکدم چو نکتا کہ یار کافر سور چاندی توکا بی۔ ورنہ کافر حق یقین بکا۔ کافر آرا حق کہ اللہ پاک آرا سور چاندی بدن۔ چیا کہ قیامت آرا ونی، وما له فی الآخرة من خلاق، بلے ہمدا عیش کن، بلے ہمدا سور و زر و عیاشی کن، قیامت و تمام ہمیشہ جہنم ہے، بلے ہمدا عیش کن۔ لیکن اللہ پاک پدا بھی کافر آرا پمی واسطہ درسیں کافران سیر نہ کتا کہ مسلمان پدا وتی ایمان یلہ دیت۔ چیا کہ اللہ زان کہ مخلوق دنیا پشتا چی کن۔ دنیا ءِ واسطہ مخلوق چون وتی ایمان ءَ تباہ کن۔ دنیا ءِ واسطہ، مال ءِ واسطہ، زر ءِ واسطہ چون مخلوق ءَ را ہب ہب ایمان۔ چون ای وتی مطلب اشیں کہ راہ رد بہ۔ پمیشا اللہ پاک ءَ مطلب ہمیں حکمت وجہ نہ کتا، ورنہ اللہ وت گوشیت کہ دنیا ءِ کوئی حیثیت منی کرا نہیں۔ من بایدے کہ مطلب اشیں کہ سجیں کافر اچو امیر بہ باں، ہر یک کافر امیر بہ بی، ہر یک کافر چک پیداک بی، سہرے چمچہ پیداک بی۔ چیا کہ ہر آخرت ونی، بلے دنیا توکا عیش کت۔ تو بہرحال اللہ پاک فرمائنگا انت، شیطان زور نہ چلی ہما مردم سرا کہ آ ایمان آورتا، توکل والے مردم انت۔ انما سلطانه علی الذین یتولونه والذین هم به مشرکون۔ شیطان زور ہما مردمانی سرا چلیت کہ شیطان رفیق و سنگت انت۔ اور ہما کہ شریک منن شیطان آرا، یعنی شیطان گپانی سر چلگا، شیطان ہرچی کہ آنا پنت و کتا ہما مطابق زندگی گوازے، شیطان انچینانی دوست و سنگت۔ ہمیں وڑی مردمانی سرا شیطان مطلب اشیں کہ گپ چلی، ہمیں مردمانی سرا شیطان مطلب اشیں کہ ترتیب چلیتیں۔ بہرحال وقت اجازت نہ دیگیں، دعا بکنت کہ اللہ رب العالمین منا و ترا مطلب اشیں کہ چری چیزا چی ببچارینات کہ من تو شیطان رندگیریا بکنا اور ایمان گوں ہمے چیزانی توکا منی تئی در بیت۔ ساہ ہمے ٹیم ءَ سدی کہ منی تئی ایمان ہمے وڑیں، مطلب اش کہ شیطان ءِ پنت و نصیحت سرا، اللہ پناہ بزیت۔ پہلے کہ منی تئی ایمان گوں ساہ گوں کلمہ ءَ گوں ایمان ءَ، منی تئی توکل گوں رب ءِ سرا بہ بی، منی تئی ساہ درے۔ اللہ پاک زندگ کن، اسلام ءِ سرا زندگی عطا بکن۔ اللہ پاک موت داں گوں کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یقین گوں۔